تے ملک چمن، جیندے ناں کوں فلک تے ملک چمن۔ واہ واہ، واہ واہ۔ بھوئیں بھڄ بھڄ تے بھل بھل چمݨے۔ واہ واہ۔ اوندے ناں دے حرف سبھے چمݨے۔ اوندا اسم لبیں تے جھل چمݨے۔ ساکوں چمدیں چمدیں چس آ ڳئی، اساں ول چمݨے، ول ول چمݨے۔ واہ واہ۔ کئی رسدے امرت، کئی ݙر نہیں، اساں اڄ چمݨے، اساں کل چمݨے۔ واہ واہ، واہ۔ اور توں مئے منصور دا پیالہ پی۔ توں مئے منصور دا پیالہ پی۔ تاریخ اچ ہک منصور دا ٻہوں وݙا شاہ صاحب دا حوالہ کھڑے تھیا کہ جنید بغدادی دور اچ بزرگ آئے کہ توں مئے منصور دا پیالہ پی۔ واہ واہ۔ تیکوں ظاہر باطن سب نظرے، تیݙے کفر اتے جڳ رشک کرے، ہر روح وچ تانگھ طلب نظرے۔ واہ واہ۔ ول سر کوں سانگ دا ہیلک کر، تھی سڳدے سانگ سبب نظرے۔ ایں آپ اچ امرت گم تھی ونڄ، تیکوں اپݨے آپ اچ رب نظرے۔ واہ واہ، واہ واہ۔ ایں آپ اچ امرت گم تھی ونڄ، واہ واہ۔ تیکوں اپݨے آپ اچ رب نظرے۔ اور ہک ݙوہڑا حضرت بلال دی شان اچ کہ قربان بلال دے عشق توں، جئیں جان انگاریں جال ݙتی۔ واہ واہ۔ قربان بلال دے عشق توں، جئیں جان انگاریں جال ݙتی۔ توفیق توکل تقوے تئیں، جئیں زندگی آپ سنبھال ݙتی۔ واہ واہ، واہ واہ۔ توفیق توکل تقوے تئیں، جئیں زندگی آپ سنبھال ݙتی۔ پچھے او تئیں سجھ نہ ابھر سڳیا، اے تئیں، پچھے او تئیں سجھ نہ ابھر سڳیا، جے تئیں نہ بانگ بلال ݙتی۔ ہن چرچے امرت حوریں وچ، سوغات عجب لڄپال ݙتی۔ سبحان اللہ۔ ہن چرچے امرت حوریں وچ، سوغات عجب لڄپال ݙتی۔ اور جے رمز بلال دی لوڑ ہیوی آ بھاہ تے پیر ٹکا پہلے۔ واہ واہ، واہ۔ جے رمز بلال دی لوڑ ہیوی آ بھاہ تے پیر ٹکا پہلے۔ ݙے سجدہ لال انگارے تے، کر عشق نماز ادا پہلے۔ تیݙی بانگ دی کو تے سجھ کھڑسی۔ ہاں۔ تیݙی بانگ دی کو تے سجھ کھڑسی۔ نہ دھمسی رات ولا پہلے۔ جے امرت ملک بقا چاہندیں، کر آپ کوں آپ فنا پہلے۔ واہ واہ۔ جے امرت ملک بقا چاہندیں، کر آپ کوں آپ فنا پہلے۔ ہک ٻیا ݙوہڑا ہے حضرت بلال دی شان اچ، میں سمجھائی ونڄاں کہ سرکار آپ جیلے کعبے دی چھت تے چڑھ کے پچھے نے، کن تے منہ کراں؟ سرکار فرمائے، میݙو منہ کر۔ اوں ویلے بند لکھیا ہوئے، توجہ کریسو کہ کر اکھ دے شہر شریک تیکوں، ہنج ہار دے مݨکے کیر کھڑا۔ من مونجھا مونجھے ایں مندرے پر، مونجھ توں شام سویر کھڑا۔ کھڑا شہر دا شور ہے شاہ رڳ تے، کئی سدھ نہیں کتنی دیر کھڑا۔ میݙی امرت کعبہ ڳول اچ ہے، سیدو جئیں ݙیندا رخ پھیر کھڑا۔ واہ واہ۔ میݙی امرت کعبہ ڳول اچ ہے، سیدو جئیں ݙیندا رخ پھیر کھڑا۔ اور کہ تیݙی آمد دی ہک پاک حدیث مقدس وی اظہار کرݨ دے شان دی ہے۔ حضرت اویس قرنی رحمۃ اللہ علیہ صحابی نہیں، آپ تابعی ہن۔ سرکار نے انہاں کوں جبہ دان کیتے۔ حضرت عمر فاروق، حضرت علی چا تے گھن ونڄ ݙتے نے۔ ول ہک ݙوہڑا، توجہ، کہ ہک پاک حدیث مقدس وی اظہار کرݨ دے شان دی ہے۔ وچوں یمن دی اڄ تاں پئی آندی خشبو ساکوں مہمان دی ہے۔ پچھے واہ واہ جبہ دان تھیا، واہ شان عاشق ذیشان دی ہے۔ منگی امرت پاک اویس دعا، تعمیل تھئی فرمان دی ہے۔ سبحان۔ منگی امرت پاک اویس دعا، تعمیل تھئی فرمان دی ہے۔ اور ہݨ ہک ݙوہڑا میݙا روح دے حوالے نال کہ ہݨ رکھ نہ اکھیاں پکھیاں تے، جو ڈھا دو ڈھلدے نہیں ولدا۔ واہ۔ رکھ نہ اکھیاں پکھیاں تے، جو ڈھا دو ڈھلدے نہیں ولدا۔ کݙی ایں پڑ تے، کݙی اوں پڑ تے، کݙی پڑ روز بدلدے نہیں ولدا۔ اے جیڑھے پڑ آہدا کھڑا، اے مقام ہے۔ عالم اڳلا جہان، اے جہان، اڳلا جہان، پڑھے لکھے لوگ۔ ہݨ رکھ نہ اکھیاں پکھیاں تے، جو ڈھا دو ڈھلدے نہیں ولدا۔ کݙی ایں پڑ تے، کݙی اوں پڑ تے، پڑ روز بدلدے نہیں ولدا۔ یا پر تے پر کوں مار کراہیں، ونڄ ساتھ جو رلدے نہیں ولدا۔ جیڑھا ٻچہ امرت آلھݨے توں ہک وار نکلدے نہیں ولدا۔ جیڑھا ٻچہ امرت آلھݨے توں، جیڑھا روح نکل ویندی ہے، واپس نہیں آندی۔ جیڑھا ٻچہ امرت آلھݨے توں ہک وار نکلدے نہیں ولدا۔ خدا نے 18,000 مخلوق بݨائی ہے، 6000 فضا ہے، 6000 پاݨی دے وچ، 6000 دھرتی دے وچ۔ اعلیٰ مخلوق انسان ہے۔ جیلے انسان اتھاں آئے، اپݨے آپ کوں بھل ویندے۔ اوں حوالے نال کجھ لائناں ہن، توجہ چاہساں کہ ایندے بارے کݙاہیں ٻہہ کے سوچوں تاں ہا، کیڑھی غرض جو تخلیق تھئے ہیں اساں۔ کہ ایندے بارے اچ نہیں ٻہہ کے سوچوں تاں ہا۔ میݙی ڳالھ نہیں سمجھ آندی تے سبحان اللہ آکھو چا۔ سبحان اللہ۔ خوش نہیں بندی۔ میں پتہ نہیں توجہ نال سݨدے ٻیٹھے وے۔ اللہ آپ کوں سلامت رکھے۔ کہ ایندے بارے اچ نہیں ٻہہ کے سوچوں تاں ہا، کیڑھی غرض جو تخلیق تھئے ہیں اساں، کیڑھی غرض جو سجدہ کرایا ڳیا۔ بابا آدم علیہ السلام۔ ایندے بارے اچ نہیں ٻہہ کے سوچوں تاں ہا، کیڑھی غرض جو تخلیق تھئے ہیں اساں، کیڑھی غرض جو سجدہ کرایا ڳیا۔ شرف اعلیٰ تے تصدیق تھئے ہیں اساں، کیڑھی غرض جو سر تے خلافت دی پڳ پا کے صاحب توفیق تھئے ہیں اساں۔ بھاویں مٹی اندر ہے مزاجیں دا شر، تاں وی رحمت دی تحقیق تھئے ہیں اساں۔ بھاویں مٹی اندر ہے مزاجیں دا شر، تاں وی رحمت دی تحقیق تھئے ہیں اساں۔ ایندے بارے اچ نہیں ٻہہ کے سوچوں تاں سہی، شان کہیں ڳالھوں اتنا ودھایا ڳیا، ساکوں نائب خدا دا لقب ݙے کے کیوں ملائکہ توں